السلام تنبب زلكم ويبصحون كبرات فتوات تختاتلتنا نسعز عزنا يوم زيناتات انهم بفلم عدما ارغست زينام سلام وسلف عبال السراوي تقرأي لمون قتلوا عبا كتما عدقرات تخايدهم نمنتاي زبل حطون العلو اللهم አዲስ አበባ ዩኒቨርሲቲ ልዕሊ 4000 ሰራሕተኛታቱ ካብ ስራሕ ከሰናበት ከም ዝኾነ ተሓቢሩ መንግስቲ ኤርትራ በግህሰት ሰብአዊ መሰላት እንደገና ተኸሲሱ ኣብ ምብራቃዊ ወረዳ ሲዳማ ቦና ዞባ ሲዳማ ህዝባዊ ተቃውሞ ተላዒሉ ሰራሕተኛታት መንግስትን ህዝብን ኣብ ከፋፍላ ደሞዝ ኣብ ልዕሊ ብልጽግና ሰልፍ ልዒሎም جنرال آل برهان توخسي دون مال أربعة قدم هنات كم زقربة تجلسهم لومينا يزو من كالوتن زيناتات حزنا قريبنا لنا لايك مبارك جمرو سناي مكة تتعل أخوك حات مرحلة تنتهليو جيتا تشوف أضاءته إيتو تهديني يختحذر تهديني مين تيتو من أسيت جراي مين تتزحلق من أسيت جراي توهايو فتح الرجاجة تهديني يختحذر أب بعد ما سراوي تقرأين سراوي شعبيان توتا خويسهم تبايلو زوز زعزولو ورا صعدا حاسوتي كبل بيرو قداتو كوميونيكيشن وردا تحتها ديابو أفليتهم سلامو سلفا والا سراوي تقرأي لومونا بكتما عدقرات تخايدهم أبتلو محدار حمو شغل تشن عصر شمونتنا عمتمرز تخايد سلفي مثلنا قبونا سلزحاتتنا كن اسر كنو قعيولنا نحطونا ملس تقرأ لاي كبور يزبلون كالو رحوتاتن تسميعهم أبتنا يتمال سلفي نحاسير ساعات أبتي نايلوم سلفي نحاسير وان كاب عراق حموسنا مغلزو سد من قدون تعاطي منبارو كابتبوتا زرخبنا يحابريتا يملاختم بفلاي دما زومت مالي أبا كتما عدقرات صرقيا عاتيوم سلف قبرو تقارلتي نخالاي معالتي سلف قبرو أقدم سلف قبرو قددم مراحي تأرمي زخونة معاش وقبر مكائل أسر ومزبل دمسي بمسموعيو تباهيلو لهم نبرخاتات عاسيم باوت يومان صارحو واحد قالس جمرو تولت بهرسب إيروب تقراي مالتون إيروب وادم إيروب ريزيستانس أرمي مسحيلتات سلام تقراي TPF جنبار فترم حبراو قالسي كايدو تراقبهم حيل إيروب وادم زصددهم لأخوان لومي حموشت حدار مثل علوة مرارحة جنبار مبراق TPF تراقبهم أبي زجبر وزتات أمور حبراو قالسي كايد كلتي أمام ملوك مردا كم زوجحون مفلات تخيل لهم بمسارات سممع يوروب وادهم أبي برخاتات عاسيم بازركو بتقالتو نبي مبرق جنبار كم زسحبن مس TPF حبيرو كم زك على سن تفليت الله قبلو عفنياتات حرامريت بفيديو أصنيو حبريتا أو سيوم لهم አዲስ አበባ ዩኒቨርሲቲ ልዕሊ 4000 ሰራሕተኛታቱ ካብ ስራሕ ከሰናብት ከም ዝኾነ ተሓቢሮም ማዕኸና ዜና ውሽጣዊ ሰነደት ዩኒቨርሲቲ በመውካስ ከም ዝሓበሮም እቲ ዩኒቨርሲቲ ምስ ሓድሽ ፖሊስታት መንግስቲ ተተሓሒዙ ኣብ ፖለቲካውን ማሕበራውን ቁጠባውን ቁልውላው ኣትዩ ከም ዘሎ ተፈሊጡሎም ስለዚ እውን ብዝተኻለ መጠን እቲ በዝሒ ሰራሕተኛ ዘስዕቦ ጎዳእ ሳዕቢናት ንምንካይ ክስራሕ እዩ ድማ ተባሂሉሎም أب تقرأي بوانا ناس تشاينان كندانين تنكي مغوحوغح معدن كوينن زلوائلو أتي أبزو سمونزي أب قداي معدن تقرأي ملكيتو زوات عالم لخاوي تسابم كندان تشاينان أب تقرأي بفلايد ما بورا معدن كبيد سبالة سعبين يسعبا كم زلوات تقليتهم هاجر كندا بحقه ملكع تفراري مايا ناب تقرأي آتياز تبالي كوان تغنى يخون مبر تشايناو يانجن بحقه بزي كون ملكع تمعدن كوز وتغيرو تباهيل لهم منقسي إرترا بقهسة سوء مسألة تغاسيسو منقسي إرترا أبلع لزيقاتاتو كبير عفنا يفتسم اللوب مبالن أبتقرأ يستفتسم قبن مصنات عليه تساتفو كبلن جونوسايد ووشي وغيسهم أقراو تقال جونوسايد ووش أب حدار عسرا سراحة مشتين أبزوصو حدش سبسب منقسي إرترا أبلع لزيقاتاتو كبير عفنا يفتسم اللوب كبلن أب تقرأ يستفتسم قبن مصنات عليه تساتفو يكبل كسيسو وتسبسب إرترا حانتي كابتن أزين عفنا ويان هقرات كمدباز غالم هيومان رايتس ووش بموكاس مخانو أبريهم سبسب جنوسايد ووش إرترا كابتن شديش تميش حسابات زتقتللهم أب تقرأ يزقات أمام مصنات عليه تحباباريتو مخانا قليت لهم
ኣብ ሆስፒታል ዓይደር ክፍሊ ፕላስቲክን ሪኮንስትራቲቭን መጥባሕቲ ክግበረሎም ካብ ዝፅበዩ ተሓከምቲ ዳርጋ ፍርቂ ብሰንኪ ሓደጋ ቃፀሎ ጉድኣት ዝበፅሑ ምዃኑ ተገሊጹ ላዕለዎት ሓኻይምቲ ሆስፒታል ከም ዝገለጽዎ ብሰንኪ ሓደጋ ሓዊ ንዝሐሽ ሕክምና ናብ ሆስፒታል ዓይደር በብወርሑ ካብ 20 ክሳብ 31 ተሓከምቲ ካብ ዝተፈላለዩ ትካላት ጥዕና ይለኣኹ እዮም ኣብቲ ሆስፒታል ክፍሊ ፕላስቲክን ሪኮንስትራክቲቭን መጥባሕቲ ክግበረሎም ካብ ዝፅበዩ ተሓከምቲ ዳርጋ 50 ሚእታዊ ድሕሪ ሓደጋ ቃፀሎ ዝስዕብ ኣካላዊ ፀገማት ንምስትኽኻል ምዃኑ እቶም ላዕለዎት ሓካይም ገሊጾም ሓደጋ ትራፊክ ዘጋጥሞ ወገን ኣድራሹ ወይ ተፈለጠን ተባሂሉ ምስሉ ኣብዚ ስክሪን ዝረአ ዘሎ መንእሰይ ኣብ ወረዳ ሰብዓ እንደርታ ከተማ መረብ ሚእቲ ምስ ሳይክሉ ተገጩ ሓደጋ ትራፊክ በፂሕዎ እዩ ህዝቢ ምምሕዳርን ከተማ መረብ ሚእቲ ናብ ሆስፒታል ዓይደር ከም ዝወሰዶን መለለይ መንነት ስለ ዘይብሉ ድማ መንነቱ ንምፅራይ ከም ተፀገመን ተሓቢሩ ትፈልጥዎ ሰባት እንተሊኹም መንነቱ ተሓባበሩና ብምባል ድማ እቲ ፎቶ ዘርጊሕዎ ኣሎም ኣብ ምብራቕ ወረዳ ሲዳማ ቦና ዞባ ህዝባዊ ተቃውሞ ተላዒሉ ሰራሕተኛታት መንግስትን ህዝብን ኣብ ምምሕዳር ወረዳ ቦና ናብ ልዕሊ ብልፅግናን ሰልፊ ኣልዒሎም እቲ ቀንዲ ምኽንያት ናይቲ ህዝቢ ጭንቀት መንግስቲ ሰራሕተኛታት መንግስቲ ብኣፈላላይ ደሞዝ ምውሳኽ እዩ እቶም ሰራሕተኛታት ትማልን መምህራን ድሕሪ ምኽፋሎም መንግስቲ ደሞዝ ሚኒስትሪ ጥዕና ክኸፍል ከም ዘይከኣለዩ ተቃውሞኦም ዘስምዑ እቶም መራሕቲ ነቶም ሰራሕተኛታት ካብቲ ኣኼባ ክወፁ ተማሕፂኖሞም ኣለው ስርዓት ብልጽግና በክልል ቤኒሻንጉል ላይ መሐመድ ሐምዳን ዳጋሎ ሐሙቲ ዕጡቃት ዘሰልጥነሉ ብናይ ኢሚራት ዓረብ ፋይናንሳዊ ዝድገፍ መሰልጠን ማእከል ከፊቱ ተባሂሉ ቀንዲ ዕላማ ናይቲ መሰልጠን ማእከል ዕጡቃት RSF ኣብ ዝሰልጥኖም ብሸነኸ መተማ ናብ ካርቱም ብምእታው ግንባር ፈጢሮም መጥቃዕቲ ክፍኑ ምዃኑ ድማ ተረጋጊጹሎም ካብ ጉዳይ ሱዳን ከወፃና ጸሓፍ ጉዳያት ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ንሓይልታት ዳዕመል ሰሪዕ ዝዕጥቃት ዘሎ ሃገራት ካብ ተግባራትን ክቆጠባ ፀዊዑ ጸሓፍ ጉዳያት ኣሜሪካ ማርኮ ሩቢዮ ንሓይልታት ዳዕመል ሰሪዕ ዝዕጥቃት ዘሎ ሃገራት ምባል ንሕብራት ኢሚራት ዓረብ ዘነጻጸረ ናይ መጠንቀቕታ መልእኽቲ ተሕሊፉሎም እቲ መልእኽቲ ንዳዕመል ሰሪዕ ብምዕጣቕ ንኹነታት ሱዳን ሰብኣዊ ቅልውላው ዘጋዳ ዘሎ ሃገራት ካብ ተግባራትን ክቆጠባ ይፀዊዑ እዚ ከም ዝናሃለወ ጀነራል አልቡርሃን ተኹስ ደው ንምባል 4 ቅድመ ኩነት ከም ዘቕረበ ተገሊጹሎም ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ሕድሕድ ንምቁራጽ ኣብ መንጎ 4 ሃገራት ሓዱሽ ጻዕሪ ይግበር ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ እዚ በኣሜሪካ ስዑድ ዓረብ ሕቡራት ዓረብ ኤምሬትን ግብፅን ዝካየድ ዘሎ ጻዕሪ ሓደ እማማ ኣቕሪቡሎ እዚ ድማ ብቕልጡፍ ን3 ወርሕ ሰብኣዊ ምቁራጽ ተኽሲ ንኽግበር ውድባት ኣብ ውሽጢ 9 ወርሕ ፖለቲካዊ ዘተ ክጅምሩ ጽውዑ እናተባሃለ ይርከብ ጀነራል አልቡርሃን ካብ ኣደራደርቲ ዝቐረበሎም ጻውዒት ሰላም ድሕሪ ምቕባል እዞም ስዕቡ ቅድመ ኩነት ከም ዘቕረቡ አልሱዳን ዝተባሃለ ጋዜጣ ጸብጺቡ ሓይሉ ቅልጡፍ ምላሽ ካብቲ ኣብ ቀረባ እዋን ዝሓዞ ከባብታት ንኽወፅም ሓይሉ ቅልጡፍ ምላሽ RSF ናብቲ ንዕጡቃት ዝዳሎ ዘሎ ማዓስከራት ከኣቱም ሓይሉ ቅልጡፍ ምላሽ RSF ካብቲ ዘሎ ከባብታት እንትወፅእ ሓይሊ ፖሊስ ነቲ ቦታ ንኽቆጻጸር ምቁራጽ ተኽሲ ዝከታተልን ናብ ልዕሊ RSF ዝተገበረ ገደብ ኣጽዋር ዝቆጻጸርን ኣህጉራዊ ተዓዛቢ ጉጅለ ንኸምስረት ዝብሉ ቅድመ ኩነት ከም ዝቐመጠ ተገሊጹሎም ክቡራትን ፍትዋትን ተኸታተልትና ነሳዕ ዝሓዝናዮም ዜናታት ንዞም ተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ንምክትታልኩም ኣመስጊና ሰላም ንህዝቢ ትግራይ ሰላምን ኩሉ ወዲ ሰብ